اليوم الكاف تمشي تحت سيطرة واوامر يعني المخزن المغربي، ولذلك نظن ان يعني هذه ضربه اخرى لمصداقيه هذه الكونفدراليه الافريقيه. وشنو هما اليوم les critères؟ لان لما تشوف انت مثلا بلدان مثل الجزائر اللي مهيئة من كل الجوانب، خاصة من يعني جانب الهياكل ويعني البنية التحتيه، ولكن اليوم قلت لك ce n'est خلاص. هذه انا وليت اليوم يعني القرارات تاع الكاف خلاص، يعني ولينا لما نقراو قرار ولا بيان تاع الكاف ça ne nous surprend pas parce que قلت لك. ولكن اذا حبيت يعني نتكلموا في هذا المجال، انا نتاسف لان احنا يعني malheureusement ليس هذا، انا نقول له الحقير تاع القجع هو اللي قوي، ولكن احنا اللي مدينا له العصا، لان هذا القجع احنا عندنا من الرجال وعندنا من ضعفنا روحنا. احنا عندنا من الرجال والكفاءات اللي نقدروا هذا نكافحوه في 24 ساعه، ولكن للاسف احنا الضربة راحت من الجزائر. للاسف كاين ناس اللي تخدم مع هذه اللوبيات الجزائريين. لازم على الدولة اليوم يعني تتحرك، لان الدولة حطت كل الامكانيات، ليس يعني بالشعبويه ولا باش pour leur jeter des fleurs، حقيقة اللي انا نعيشوها يعني اخير يؤكد. أنا نعيشوها في الميدان، انا نعيشوا يعني تهيئة الملاعب، رانا نشوفوا يعني الاشياء باعيننا، ولذلك انا نظن خصو الكفاءات وخصو يعني الناس اللي تقدر توصلنا الى بر الامان. سنعود للحديث عن الكفاءات، عن مركبات ايضا همشت، وعن المنشات القاعديه المتواجدة في الجزائر، حقيقة ملاعب بمقاييس عالمية. 11 شهر تاجيل الكان، من الناحية الفنيه، من الناحية التقنيه، سنعود مع مراد وردي حول هذا التاجيل، تاثير على المنتخبات، على الفرق في تصفية كاس العالم، لكن نتحدث معك كاعلامي، كيف تنظر لهذا التاجيل بكل صراحة ولا القضية من القاسي؟ لا، كما قال زين، امور واضحه، هذا شيء عادي جدا كمان، ما لازمش نستغربوا، ما لازمش نحيروا. انتم نقولوا، انا جاب لي ربي ما نزيدوش نقولوا الكاف، لان هذه الهيئة هذه لا تسمن ولا تغني من جوع. هذه هيئة مختطفه، اصبحت جهاز تابع للمخزن المغربي، هما اللي يتحكموا، ولا شخص يتحكم في هذه الهيئه، يتحكم في رئيس الهيئه، مسكين اللي ما عنده ما غير يقول ولا بني ويوي باتم معنى الكلمه. خلاو ملف الجزائر اللي كان بملاعب ومنشآت جاهزة، وراحوا دو ملف تاع بلاد عندهم ملاعب على الورق، مازال ما داروش les bases، les fondations تاعها. في اختيار البلد اللي يحتضن كان 2025، عرفنا باللي كاين مؤامرة كبيره، عرفنا باللي كاين ناس راهي تلعب، ناس صيادين ماهرين في المياه. بغض النظر عن المؤامره، انا نوافق زين في نقطة متعلقه بانه احنا اللي ضعفنا روحنا. Bien sûr.